يقدو شير نادر سولي مقبولي دو صفراني لذلتا سا كوشن ترساش يدو شير بالله دو صفران مندر درا كيو بجيس مندر نام دي برسي ہے وہ خود ایک سمجھدار عقل اللہ بندے سے اس مان کی سمجھ دے رہے سارا کمبا پیش کرنا سمجھنا نہ سمجھنا ہے تسان کمبا میرے قصاد نکال ہے نہ تیر سولے مقبول تسان پر آن جذر کرنا سندار آنے سجنو گھوٹا سجنو خوٹا وقال لك ان تكون مسلما لا تخاف
نیج انصاف دی کیا جرات اس اونچے تے عشق او جھر والے آتش نال تے رہ نسبت ہے کہ جتنی کتے نو عالم دے ڈر دا اے کمیا یا تیرے نال نسبت ہے تے اتنی ہے کتنی آتش نال تے رہ نسبت ہے کہ جتنی کتے نو عالم دے ڈر دا اے تو سرکار نے
Thank you.
راجا عثمان صاحب مرزا کامران صاحب مرزا عرفان صاحب اور مرزا مقبول صاحب راجا آدم مقبول صاحب یوکے راجا سستر مقبول صاحب یوکے اور جناب چودھے موزم فاروق صاحب اسلام آباد چودھے لکمان ایوب صاحب خبر محمد آرس اسحاق صاحب چودھے اسکت صاحب اور جسے نار چیز شمائی راجا عثمان صاحب آل مدینہ پراک ڈیلر गुलियाना रोड में जिरफार की करी तो कितने मिर्जा प्रधान है सारे दोस्तों की नजर खसूस में खसूस मिर्जा रे अख्तर साहब बुलवी तो सरकार से हटे मैं तड़पा दूर मती Thank you.
Thank you.
Oh,
Thank you.
Thank you.
ਸਿਰ ਦੋ ਅਦਾਇਗੀ ਤੇ ਪੁੱਤ ਨਹੀਂ ਆਪਾਂ ਪੜਨੇ ਸੀ ਪਹਾੜੀ ਕਰ ਦੋ ਅਦਾਇਗੀ ਤੇ ਦੋ ਹੋਂਦਾ ਫਰੀਦ ਸੁਬਾਨ ਸਿਰ ਦੋ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ